ننه، قورودو باغلار، یئره دوشدو یارپاقلار. ای ننه، سن گئدن گون دومان قاپلاندی داغلار. او گوندن سن گئدیبسن، اونودوب بیزی چوخلار. بیر دار گونه دوشنده هر کس اؤزونو ساخلار. بیر بالانی قویوبسان، بیر بالانی قویوبسان، گونده یئریوی قوخلار. کیم دئسه من ننه‌وم، گئدر اونو قوجاقلار. ظالیم، وجدانسیز چوخدور، گلی یئتیمی داغلار. یئتیمین آللاهی وار، هبس اونا بئل باغلار. فلگین اللریندن منه چالینیب اوخلار. فلگین اللریندن منه چالینیب اوخلار، دونیانین دوکتورلاری، اینانمام یارام ساغلار. ای ننه، سنین قوخووو وئرمز بوتون قوجاقلار. جان ننه، سیجاقلیغی وئرمز بوتون قوجاقلار. ایندی ده اینانمیرام، سنی آلدی تورپاقلار. سن اؤلدو، من آغلیرام، من اؤلدویسم کیم آغلار؟ سن اؤلدو، من آغلیرام، من اؤلدویسم کیم آغلار؟ او یئتیمی. چال خنجر، او یئتیمی. ننه اؤلندن سونرا کیم اوخشار او یئتیمی؟ ننه، قالخدیم آزاندا، بیر دیش فیکریم بوزاندا. ننه، قالخدیم آزاندا، کابوس فیکریم بوزاندا. قیریلایدی او قلم بو یازینی یازاندا. قیریلایدی او قازما، مازاریوی قازاندا، بیزلری قویدو گئتدی او بیر عزیز رامازاندا. ننه، غم دولدو بیزه، اؤلوم بیر یولدو بیزه. سنسیز افطار یئمه‌یی زاقنابوت اولدو بیزه. ییغلاییب دالدیم ننه، دیزلره چالدیم ننه. آیریلیق زهریندن ایچدیم، دادالدیم ننه. قارداش باجی چکیلدی، آرادا قالدیم ننه. اونون اوچون یالغیزلیغا میلیمی سالدیم ننه. بو یئتیم نئجه ییغلار؟ منیم جیگریم داغلار. عزیز بایرام گونونده یاس توتار قارا باغلار. کیم وار دردیم آزلاسین؟ آلسین دردیم فازلاسین. اؤلورم، ننه‌م ده یوخ باشیم اوسته سازلاسین. او سازلار قیریق قالدی. او سازلار، بیر یئتیمه راست گلدیم، من ییغلارام او سازلار. اؤگئی ننه. چیخمادیق اؤگئی ننه. ائینی وفالینی دئیردی اؤگئی ننه. سنی گئدنی گؤرورم قره‌یدن گؤگئی ننه. آل قلبیمی هاواندا، الیونن دؤگئی ننه. بس سسیوی ائشیدیم، راضی‌یام، سؤگئی ننه. قوی سسیوی ائشیدیم، راضی‌یام، سؤگئی ننه. دردیمدن آنلامیر بو گلن اؤگئی ننه. دردیمدن آنلامیر بو گلن اؤگئی ننه.